اللہ پاک مارا ہم اجرے دن پری کار خیرا۔ و آیانا ہم کار خیر اجرا رسی کہ آیانی مال استعمال بی۔ و دومی ما بلوچی اوں، بلوچا کہ من گنداں اوشتاتہ، منی دل پاد من دیما نہ براں۔ من دل ءِ تہا ہم گوشت و پد ءَ جند ءَ ہم گوشت، تو گڑا اے زمانگی مردمے نہ ئے۔ پہ بلوچی ہم تو ڈڈیں پدلیں بلوچی ئے، پہ مسلمانی ہم تو پشے ہمیں مسلمانی ئے۔ نوں من جست کو واجکارا را کہ تو کجی مردمے ئے؟ گوشی کہ گو یک ملکے ءَ، باریں تو نام اشکتا نہ اشکتا، یک ملکے ءَ گوشنتے بمپشت، ما ہمے بمپشتی مردمے۔ ما حیران بوتوں کہ من گو، اے واجہ تنی وھدی اے نہ زان کہ ہمے مردم واسطہ کہ اوشتاتے، اے وت ہم بمپشتی ئے۔ جزاک اللہ۔ پدا من گڑا جست کو کہ بمپشتی کجام علاقہ ءَ؟ گڑا وتی علاقہ ءِ نامی گپت و باز دیر نہ بوت کہ من ءَ پجا آورت پہ نام و والد صاحب و بزرگواریں پت ءَ، اللہ جنت نصیب کنائینی، نام ملک۔ اے پیم تئی اجر پر تو ہستے۔ مالی ہم خرچ نہ بی، دولتی ہم نہ رو، اجر کٹک مفت نہ ہے۔ اودا ہم چیزے نہ چیزے انسان ءَ را ہلینگ لوٹی۔ خیر۔ زالبول چہ وتی مرد ءِ مالا، چوکیدار چہ وتی واجکار ءِ مالا، اے کہ خرچ کننت، اشان ہم اللہ اجر دنت و آنی مالک و واہندان ہم اللہ رب العزت اجر دنت۔ و آ ہم چہ پیم؟ لا ينقص بعضهم أجر بعض شيئا۔ کس دومی اجرا نقص نہ کن۔ نو مثلاً اگر ہما مال مالک ہمے دل ءِ تہا بیاری کہ تو پہ من کٹے، ترا ہاک ثواب نہ رسی، مال منی انت۔ نہ۔ ترا ہم رسی، آرا ہم رسی۔ اللہ ءِ گنجیں خزانہ یعنی تہا زانت تو صحیح ہے کہ کمی ہے۔ ہاں، دیمے باب ءِ تہا ما شما گندیں کہ صدقہ و خیرات ایک طریقہ ہے۔